Silav û rêz bînerên hêja ji stûdyoya Badînan Sot careka dî em û hîn geştîne êk bo rûmalkirina bangeşa helbijartina û diyarkirin û şirovekirina kar û bername û projeyên kandîdên her du lîstên jimare 77 bo civata parêzgeha Duhok û lîsta 266 ya civata nînerên Iraqê ka ev lîsta hanê çend dê ev her du lîstê hanê çend dêkşên kar û bernameyên guncay bo ayîndê hem parêzgeha Duhokê hem jî bo ser astê Iraqê bi giştî darêjin û peyrew kin dê çi pêngav bo xelkê xwe li parêzgeh û ser astê Iraqê jî ji layê kandîda ve hête havêtin. Berî em kandîdên xwe yên ku ev rûke mêvan bûn li stûdiyê deynin Yasîn, dîsa dê vegerim û amajê me xalekê ku bernameyê dengdan dê li ser her sê radyoyên dengê Kela Amêdiyê li devera Amêdiyê û li Radyoya Behdînan di sinorê parêzgeha Duhokê de an ku di senterê parêzgeha Duhokê de û radyoya Kela Radyoya Dengê Aştî li Zaxojîk hêne pexşkirin. Supas bo her sê radyoyên navbirî. Di xeleka me ya evroke de ji bernameyê dengdan her êk ji Rêzdar Hisên Pîr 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 Mer'an Micêwir. Kandîdê jimare 5 ji lîsta 266 û berêz Thamir Mihemed Raşîd kandîdê jimare 17 ji lîsta 77 me mêvan kirine li stûdyoyê bi navê xwe bi navê bîneran xêrhatin hewa kêm xêrhatin ser seran ser çavan. Berêz em dê destpêka bernameyê em dixwazîn amajê bikêne tiştekî yan hindek ronkirina bidine ser helmeta helbijartina ku mawê 18 19 roja ser de derbas bûy heta nûke ev helmeta çawa derbas bîtin çi kêşe girift xiroqat hatîne kirin skala hatîne tomarkirin yan ne têbîniyê tewe ser vê helmeta hanê çawa bûn û dê ji mamosta Husên Pîrmeran dest pê keyn taybetî li devera Şêxan û dewrûberê tê ev helmeta çawa pê ve çûye eger kurtî bû me baxwî seyda. Spasiya we dikin pêşê de qenatê Badîna Sat rêka daye me em gel cumhurê xwe biaxivîn gel xelkê xwe biaxivîn wechet nezera xwe bi wan bêjîn. Cenabê te behsê dîaya îlamî wana kir. Min vê rojê jî behs kir li vêrê. Me hez dikir hindek xiroqat çêbûn. Me hez kir çênebana, teswîr dirandin, lafîte jê vekirin, bi ser payza bikevin. Ev roj jî em pirêkê de dihatîn gotî biraderekî ne ser bêjin ku ser lista yeketî ye jî wê çûye li minteqa Gorana wê çûye ser peyzê peyzê re yekkeftî lafîte wan an jê vedikirin an pê vedikirin. Me divê ev şêwekî hedarîtir ev diayê îlamî çunku dinya û alem ber û hedaretê diçin. Bila bi çavekî texellufê nede te me. Bi te me'reka wekî hindek me tehm dikin bêjin me'reka lafîta ye, me'reka teswîr e, me'reka me'reka van tiştê yanî gelek qîmet xwe. Bila derê teswîrê xwe de lê det, bila lê detin tu here bi rex wî de çêke. Tu here di bin wî de çêke. Cî nebû here kolan kadî bi xwe teswîrê xwe. Heta nûka defa we çi skala nehatine tomarkirin ser xirûqatan? Çû meşakilê bêjin çêbûn ser mistewaya eşxasa û têkra çûyîna wê dî bes teswîr dirandin û ev tiştan. Belê. Seyda Thamir li dî zanyariyet me heta nûka du genç çêdibûne qurbaniyet lafîte helawîstin û bangeşa helbijartina û Seydayî jî amaje kirê ku êkê dî jî payîzkekê de ketî. Ev bangeşa henê lafîte û ala û posterê di here mezin û yê dibûne cihê bêzariya xelkekî. Li devera berdereşeke em behs bikin helmet çawa pê ve çîtin û boçûna te ser ser vê vê diyarda henê ser vî şêwazê bangeşê çawa ye? بە جدی لە سەنتەری قەزای بەردەڕەش و لە هەرسێ ناحیەکەمان و لە هەر 92 گوندەکەمان بگرە لە کەلەکچی و لە چڕە و لە قەسرۆکیش شتی زۆر ناحەزاری دوور لە شارستانی دەبینین کە کۆمەڵە پۆستەری کاندیدەکانی هەموو لایەنە سیاسیەکانە دەبینین تەنها کاندیدی یەکی نیشتمانی کوردستان دێتە دڕاندن و دێتە لادان ئەوەش بۆی دەگەڕێتەوە کە دیارە وا ئەو برادرانەی لایەنی سیاسی تر و هەستی وا دەکەن کە دیارە یەکی نیشتمانی کوردستان لە هەڵستانەوەدایە و و ئاستێکی بەرز و دەنگێکی باش دەنیتن. یەکێک لە کێشەکان کە من بەربەڕووی بوومەوە دیار بوو لە ڕێی تەلەفۆنەوە پەیوەندیان پێوە کردم کە مەسئولی لاوانی قەزای بەڕدەڕەش سەر بە پارتی دیموکراتی کوردستان بە فەرمی داوای کردیە پۆستەرەکان لە یاریگا کە یاریگە سەر بە حکوومەتی هەرێمی کوردستانە سەر بە وەرزش و لاوانە مولکی گشتیە. خۆی دەبوایە هیچ کەسێک لێی نەبێ، بەڵام هەموو کاندیدەکان لێیان دابوو، دیار بوو لەو کاندیدانەش کاندیدانی یەکی نیشتمانی کوردستان لێیان دابوو، دیار بوو بە ڕەسمی داوای کردبوو، ئێمە بە بڕیارێکی فەرمی لە لقەوە بۆمان هاتووە هیچ کاندیدێک بۆی نییە لە یاریگاکان بداتن، منیش پەیوەندیم لەگەڵ لێپرسراوی لاوان کرد کە داوام کرد ئەو شتەیە ڕاستە بەڕێزت ئەو شتە داوا کرد گوتی بەڵێ ئا من نووسراوێکی فەرمیم بۆ هاتیە کە یەک کاندیدێک بۆی نییە لە یاریگا بداتن منیش دیار بوو بە بە قایمەقامی قەزای بەردەڕەشم گوت گوتم ئەگەر بەڕێزتان حکوومەت دەکەن حکوومەتی هەمووان بن و ئەگەر حکوومەتیش ناکەن ئیعلان کەن قایمەقامیەتی قەزای بەردەڕەش پارتی دیموکراتی کوردستان. باشە یانی ئەو یاریگایە هەموو پوستەرەکان لێیان کردەوە یان هەر هەندێک؟ نا، لە کاتی پەیوەندی کردنم بەو بەڕێزەی لێپرسراوی لاوانی قەزای بەردەڕەش گوتی تەنها پۆستەرەکانی خۆمان دێلنەوە، پۆستەری لایەنەکانی سیاسی ئێمە لێوە دەکەینەوە، دەوێتمانیش ئێوە بە حورمەتەوە بێن پۆستەرەکان لێ بکەنەوە، ئیتر زۆر مناقەشە و لەگەڵ قایمەقام و دیار بوو قایمەقام درکی بەوەی کرد کە ئێمە قبوڵ ناکەین و کۆمەڵێک گەنجێکی زۆرم لەوێ خڕ کردەوە ئەگەر بێت و بە شێوەیەکی شارستانیە ئەگە ئەو پۆستەران لێ بکات قبوڵی ناکەین. دیار بوو پاش چەند ڕۆژێک لە بڕیارەکەی لق بۆ لاوانی بەردەڕەش چەند پۆستەرێکمان هاتە لێوەکردن و بگرە ژمارەیەکی زۆر لە پۆستەرەکانمان لە قەزای بەردەڕەش ئەو شوێنە شوێنێکی حکومیە یعنی گشتیە هەر بە پێی یاسا نابیتن بانگەشەت لەسەر بکرێتن نەتان توانی بیکەنە سکاڵا و تۆمار بکەن لە کۆمسیۆن. ئێمە سکاڵامان تۆمار کرد و بۆ دهۆکیش ڕەوانمان نەکرد، بۆ بەغدا ڕەوانمان کرد، تاکو ئێستا بە تەمای وەڵامی فەرمینە و کۆمەڵێک سکاڵای دیمانیش هەیە لەسەر دڕاندن و لادانی ئەو ئەو ڕسمانە. لە هەمووی گرنگتر ئەوەیە ئەو ئەو فلکس و پۆستەرانی کە کاندیدانی یەکێتی نیشتمانی کوردستان دێتە بڕین، بە هەمان کات و سات کاندیدانی پارتی دیموکراتی کوردستان لەو شوێنە دەدرێتن کە کاندیدەکانی یەکێتی نیشتمانی کوردستان لێوە دەکرێت و دەدڕێتن. مامۆستا حسێن مەڕان. بەێ. دیارە پێشین و کەژیک خۆڵێت دەرباز بۆی دایت پەرلەمانی عێراقێ زۆر تەئکید یەڵ سەر هەندەک خاڵێت گرنگ هاتیە کرن ئان چارەسەرکردنا هەندەک کێشەت چارەنویسێس نویساس هاتیە کرن ئشلای کاندید و لیستێ جودا جودا ڤە کو شوانا بو نمونە ئارامکردنا رەوشا عێراقێ شوانا بلندکردنا ئاستێ بژێویێ خەلکی عێراقێ شوانا دابینکردنا ئەمن و ئاسایشێ تایبەتیش لایێ کوردا ڤە جێبەجێکردنا مادە 140 بودجێ پێشمەرگەیە یاسا نەفت و غازەیە بۆ vê xola nûke jî ku eger mitmana xelkî hewa bi dest ve înand giringtirîn ew xalet bi hewa biryare ser kar bikin dê çi bin û hewa çi mîkanîzm û aliyetek heye bişên duristî û wuûdatê xwe bi cih bînin. Seydayê min cenabê te behsê hindek mewazî'a kir tiştekî ez dibînim di bernamecê xwe de û di bernamec ev bernamecê Yekîtî Niştîmanî Kurdistan e û cenabê Mam Celal em ê wesa rah kirîn wekî gotî em ê fêr kirîn. Berî hemî tiştê cenabê te kerem kirî dîfa anil mezlûmîn. الدفاع عن المظلومين bi erebî dibên dîfa yanî piştgiriyê li mezlûma bikin. Beş ber çi? Çunkû li dinyayê seranserî dinyayê kesekî hindî miletê kurd zalimî lê zulm lê nehatiye kirina. Her şeyin bêjîn muahedet Sîver piçek heq da kurda. Piştî muahedet Sîver muamerata bi serê kurda dest pê kir. Muahedet Lozan înan Heqekî Sîverî îtîraf jî pê kirî dest bi zulmê hate kirin. Îca em wek miletê Kurd lazim em dîfaê ji mezlûma bikin, lê gavê wextê em zulmekê dibînîn li Cezayîr, li Mexrib, li Erîtêrya, li Hindê, li Pakistanê wek însan sosyal demokrat em pê dihiseyn me şiyaba tiştekî bi wan xelka bikeyn. Wekî çi bikin yanî mebesta te çi bikin? Çi dema îlamî bitin, çi dema madî bin. Mezlûm mebesta te mezlûma kî ye? Kî la Kurd? Gotî. Axir axir miletê ku Iraqê hemî vê gavê yê li jêr zulmekê dijît hemî dibêjin em mezlûm în. Ne ez bo Kurda bi şekil am bêjim ne ez bo Kurd me Kurdistana Iraqê dibêjim. Bes armanca te perlemanê Iraqê ye mebesta me. Ewa dîfa anil mezlûmîn bi şekil Xas li Iraqê jî edala îctîmaîye bête tetbîqkirin, misawat bête tetbîqkirin zimnî qewanînê danayîn, destûrê danayîn, destûrê hatiye danan, destûrek gelek pê ve mandûbûn, destûrek Kurda gelek. Te'b wa pî distûrî ve dibitî, gelek tedhiya ve dibitî, min me'lûmat heyne ser ser çêkirina wî distûrî, biraderêt min wî distûrî de bûn, yek ji wan rehma Xwedê lê bit pêşmergehekî ê qareman çû bi rehma Xwedê seretanê kir, doktora qanûn distûrî hebû Hikmet Hekîm li çiyayê digotinê Ebû Şihab biraderê min bû, yanî yek ji wan eşxasa yê te'b pî distûrî ve dîtîn. Ev ca ev mezalimêt têne kirin hemî distûrî mualiceya kirî bes boç nayête tetbîqkirin ev jî sirahê ecnihê siyasiyet yê qiyada Iraqê dikin. Li devera Berdereş heger em bes wê deverê werbigrîn û bikêne nimûdec bû layê bêjin em wan bernamê bernamê cenabê te bi xwe bo ayîndê Berdereş û û bernameyê Lîste 77 hîndê şên gor vî bernameyê çi çi piştevanî bo wî xelkî ken, çi xizmetguzarî bo dabîn ken, hewe çi kêmasî li wê lê hene ku hîn dibêjin em dê van van kêmasiya çareser kein. Kak Zekî, min وەکو گەنجێکی قەزای بەردەڕەش لە لە کاتی ڕاگەیاندنی فلەکس و پۆستەرەکانی خۆم نووسیمە بەرەو بەردەڕەشێکی نوێ، یانی بە جەدی بەردەڕەش یەکێکە لەو لەو شوێنە ستراتیجیەی لەو شوێنە جوگرافی زۆر گرنگ لەسەر زەوی کوردستانی خۆشەویستی خۆمان کە شوێنەکە بادینان و سۆرانی لێک دەبەستێتن کە یەک تاکە ڕێگایە لە دهۆک بۆ هەولێر دەچی ئەو ڕێگای کە ناوی لێنراوە ڕێگای مەرگ ڕێگای پڕتەسە ڕێگای بەردەڕەشە ئێمە وەکو گەنجانی قەزای بەردەڕەش من کە ئێستا لەسەر ڕاگەیاندن باس دەکەم بینەران دەتوانن لە ماڵپەڕی کۆمەڵاتی فەیسبووک خۆم کە پێش چار ساڵ و پێنج ساڵ باسی ئەوەم کردیە باس لە ناعەدالەتی لە قەزای بەردەڕەشم کردیە نەبوونی نەبوونی خزمەتگۆزاری ئێمە 2007 بووین بە قەزا ما نامانەوێتن کارێکی وامان بۆ بکەن هاوتای قەزای زاخۆ بکرێت هاوتای قەزای ئاکرێ بن کە چەندین ساڵە قەزای بەڵام دەوێت من هاوتای قەزاکانی لە 2007 بوون بە قەزا وەکو سەی سادقە پێنجوین ئەو قەزایانە کە کە بینەران با بچن سەیری قەزای سەی سادق بکەن و سەیری قەزای ئەوەی بکەن من بە چ ناز بکەم من وەکو گەنجێکی قەزای بەردەڕەش ناز بە ڕێگاوبانەکانی قەزای بەردەڕەش بکەم کە سەتا یازدەی ڕێگاوبانی قەزای بەردەڕەش قیرتاوە ئەوی تر قیرتاو نییە ناز بە بە شوێنە ستراتیجیەکانی خۆم بکەم هیچ شوێنێک نییە لە سەنتەری قەزای بەردەڕەش من لە ئێستا لەگە هەر میوانەکمان بێتن سەردانی قەزای بەردەڕەش بکات ئێمە نازی لێ بکەین بگرە لە پارکەکانمان پارکی پارکی شوێنی حەوانەوەی گەنجانمان بیتن بەڕاستی زۆر شوێنی استراتیجیمان هەیە بەردەڕەش شوێنێکی سیاحی گشت و گۆزاری زۆر جوانی هەیە کە پێی دەڵێن ڕووباری مندان من دەڵێم گشت و گۆزار تو لە چێ گشت و گۆزاری هەرێمی کوردستان کە خوا سروشتێکی بۆمان دروست کردیە ئەگەر نا بەدەست بەدەست هەرێمی کوردستانی دەسەڵاتی دهۆک بایە ئەو سروشتەش بۆ بەردەش نەبوو ئەو هۆکارانە بۆ چ دەگەڕێنەوە خزمەت نەکردنی قەزای بەردەرەش من هۆکارەکەی بۆوە دەگەڕێمەوە کەسانێکی دلسۆزی ماف کوردپەروەری بەڵام بە تەحەمولن من لێرەوە دەڵێم لەمەو دوا کڕ نابین ئێمە وەکو گەنجان نەک وەکو لایەنێکی سیاسی من لەگەڵ کۆمەڵێکی ژمارەکی زۆر لە گەنجان کڕ نابین لە دەسەڵات هەر دەسەڵاتێک بێتن لە دهۆک و لە قەزای بەڕەش کار بکاتن لێ ناگەڕین پرۆژەک سێ ساڵن سێ جەبوجەی بۆ دابنێت و تاکو ئێستاش وەکو خۆی بتون بە دوکمنتیش ڕێگای تەنیشت قایم مەحکەمەی بەردەڕەش ڕێگاکانی ناو بەردەڕەشی کە چەندین جا بودجەی بۆ دانراوە دووبارەش دانراوە لە هەمووی گرنگتر ئەوەیە ڕێگای ئێستا ڕوویە بەردەڕەش کە من لە هەموو لە هەموو شتەکان زانیتم بودجەی لەسەر لەسەر ڕێگەوبانە زیاتر لە چەند ملیارێکیان تەرخان کرد دەڵێن ئیشرافکردن بۆ بۆ ئەو ڕێگەوبانە باشە قەزای بەر تو چی ئیشت پێیە بەهدەردانی سامانی قەزای بەردەڕەش من ئەگەر متمانەم پێ بدرێتن بەڵێنم داوە بە هەموو گەنجان بە هەموو هەواداران بە دڵسۆزانی قەزای بەردەڕەش من ببم بە ڕەقیبێک ببم بە محاسبێک لەسەر ئەو بودجەیە تاکو ئێستا کەس نازانیتن بودجەی قەزایەکەمان چەندە تەنها بە ژمارەیەک دەڵێن من دەڵێم لێ ناگەڕێم گەندەڵی هەبیتن و بەداخەوە گەندەڵیش بووتە شتێکی ڕسمی لەسەر ڕاگەیاندنەکان. ئەدێ هەمە سەر بابەتێکی هەری گرنگ و ڕەنگل پێشین و کەژیک مە ئاماژە پێکرد بوو بژین سنوورێ قەزا شێخان خودا کێشەکە یا کەڤن و نوکە جارەکە دی سەر هەڵدایەوە کێشا عەردێ خەلکێ شێخان کو دەست بسەردا هات بوو گرتن سەردەمێ ڕژێما بەعس و حەتا نوکەژ ناتیە چارەسەرکردن یەعنی تو وەکو کاندیدەک بوو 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 جڤاتانی نەران چارەسەرکردنا ڤێ کێشا هەنێ ضمنی صلاحیات جڤاتانی نەراندایە یان هیند شێن وەعدەکی بدەنە وی خەلکی کو ئەف کێشە بوو چارەسەر ببیتن؟ Seyda em feqera feqera heker şolê xwe cê ve cê bikin. Cenabê te behsê şekil am kir li Iraqê hemî em divêt wek kes kandîd ez mireşehê Yeketî Niştîmanî Kurdistan im li Perlemanê Bexdayê. Ez divêt behsê hemî ew me behsê zulmê kir ser miletê me. Divêt em dîfa'ê bikin. Me behsê dî nehkirin. Em ji wêrê bêne ji Bexdayê rasen bêne Şêxan nizam cenabê te çawa dibê. Durist e em dê zivirîne ser vê bes ev pisyara hat serê min de min Ev baş e. Ez ya ya pisyareka dî ve girêda ya pisyara Şêxan Seydayê min qerarek derkeft ji hikûmeta Bexdayê Dêsne qerar Meclis Qiyadet Thewra 358 16 Adar 78. Nesê qerarê bi erebî dibêjin hindek biraderê nas û dostên min hebûn zanin ez zabit im ez birme daîra zîraê di wextî de mesûlî jî ciwamê re hebû muwezzif bûn daîra zîraê gotine min kak Hisên ev qerara bo me wiha hatî qerar di wextê ewê dî cemaetê Mehmûd Neday Tikrîtî şêxê eşîra Bêcata hindek xelkînan ew qerara derxistin. Qerar dibêjitin el-îstîla temaşeyê zulmê bike. Ma bêj me tena wextê dîfaê ji mezlûma dikem ez hindî min zulm a dîtî nav zulmê de eyşîm. Qerar dibêjit el-îstîla ala cemî el-erazî zîraîye fî qeza el-şêxan. السيحية، الديمية، الأميرية، الممنوحة باللزمة، المفوضة بالطابو، داخل البلدية وخارج حدود البلدية حتى شبرك نامينتن. ويعوضون ب 13 دينار للدونم الواحد. Piştî hingî du sala qerarekî dî derêxistin ew erdê ji qeza Şêxan meseleyê diyar e te'rîb û teb'îd çû şek naçitê. Vê dibêjin الأراضي المشمولة بقرار مجلس قيادة الثورة 358 خارج البلدية تسجل بأسماء وزارة باسم وزارة المالية في بغداد. نوکە ژی ئەو ئەو عەردە هەر ماینە وەکی خۆ. ئەو عەردە حەتا ڤێ گاڤێ قەرارە نیهایە ئەز هەکە مەجالی بدەمە ئەز ڤی مەوزوعی تەفسیلی چونکە وەڵا تەفسیلی بچەکی کورت کە چونکی مە وەختێ وەڵا وەخت هەبت وەخت نەبتن مدڤێت خەلکێ مە بزانتن مەسەلە چیە و عەردێت وان کیرێنە و مەشمولن هەرش مرێ با داخل شەرقەن حەتا بەعدێ غەربەن داخلن ئەڤانێ قەرار دەرێ خست گۆتی ئەوان وزارەت المالیە حەول کەن سەر وزارەت مالیە داخل حدود البلدیە ئەوی هێلن سەر بەلەدیاتە و عەردێت قەزا شێخان حەمی چۆن و گوندێت ما شیفکێ و نزیکی مرێبا و مرێبا و حەفت گوندێت ما ئێزدیە. نوکە ماینە هەلاویستی نوکە ماینە متعلقە ئەف قەزیە مای معلق. قەزیە متعلقە خەلکی غەریب ئینان کرنە تێدا خەلکی غەریب ڕابوون انتفاضەی چۆن. هیند هیند چاوە يعني آلیت چارەسەکردنا vê kêşê dê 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 cüz'eka wê destê پەرلەمانی da من والله من تقصير نەکریا من حتى جنابê وەکو وەکو مجلس نواب عراقی شێت تدخلت في قضية دا بکەتن هەلوەشاندنا قرارات مجلس قیادة الثورة هند قرار پێش بدەر ئەرێ هەکە مادە 140 یا ضرر گەهاندیا ملەتێ مە خاصة ملەتێ مە کورد و عەرەبیت مشمول مناطق المستقطعة ئەوێ مادەی هەکە مە جێ بەجێ کرد ئەو مادە مە ئان مە ڕاکرد مە چارەک لوێ عیلاجی کرد عیلاجەک لوێ کرد پەرلەمانی بەغدای دا ئەوە دێتە چارەسەر کرد ڤێگا گەلەک شۆل مەیت هەن هەرە ڤێ دەرکێ بێژن مادە 140 نە مادە 140 هێشتا خلاص نەبووە برا هەرە حکوومەتە هەرێمی دەبێژن برا والله هیلاکە خلاص بە مادە 140 سەرسەرا و سەرچاو ئەم نەشین تشتێکی بکەین لە مادە 140 هەمی گرێدە مادە 140 هەر پرسیارەکە گرێدە عەردی ڤە یاش من ڤەر پێشی ماوەیەکی هندێک خۆپێشاندەش لای خەڵکی بەردەڕەش بەت هات نەکردن سەر مەسەلا نەدابەشکردنا عەردی و دەست بەسەرداگرتنا عەردی بەردەڕەش کێشت هۆسا بۆچی سەر هەڵدان و و چارەسەری بۆ هاتە دیتن یان نا؟ بەحەقەت سەبارەت بە ڕاوەستانی دابەشکردنی زەوی لە بڕیارێکی ڕەسمی حکوومەتی هەرێمی کوردستان لە کابینەی پێنجەم بڕیاردرا، بەڵام بە هیچ شێوەیەک لە قەزای بەردەڕەش ڕاوەنەستایە، ئەویش بە بەڵگەوە بۆ دەینم. کاک حوسێن باس دەکات دەری لە زوڵم، ئێمە کورد لە ساڵی 1922 لە ژێر زوڵم و فشاری حکومەت یەک لە دوا یەکەکانی لە ناوچووی عێراقین، بەڵام من دەڵێم لە ساڵی 1991ەوە تاکو ئەو کات و ساتەی تێداینا ئێمە لە ژێر زوڵمداینە، ئەویش. Me لە سەردەمێکدا لە سەردەمێکدا بووین داوای دوو مافی زۆر ڕەوامان دەکرد ئازادی بۆ کوردستان و ئێمە نەبین بە هاوڵاتی دەرەجە دوو ئێستا ئێمە لە دهۆک هاوڵاتی دەرەجە دووینە ئەویش بە لەسەر دابەشکردنی زەوی دابەشکردنی زەوی پێش ماوەیەکە زیاتر لە 204 پارچە زەوی لە ناحیەی کەڵەک دابەشکرا لەو 204 زەویەی تەنها سێ زەوی بۆ دانیشتوانی سەنتەری ناحیەی کەڵەک دابەشکرا ئەوی دی 201 پارچە زەوی بۆ جەماعەتی بەعشیقەیە، شێخانە، کادرانی لقی چاردەی مۆسڵە، خەلکانێک لە لە ئامری ئەوانە وەریان گرتیە. خەلکی موستەفید بارە پتر کارمەند و فەرمانبەرێت حکوومی نە یان بەڵێ لیستێکم پێیە لیستێکم پێیە لیستەکە بۆ ئەو کەسانەیە ئەگەر بێت هەر کاتێک داوا بکەن من دەدەم بە دەزگای ڕاگەیاندن سەرجەم کادرانی لقی چاردەی پارتی دیموکراتی کوردستان لە موسڵ سوودمەند بوون لە پارچە زەوی ئەو خۆپیشاندانەی کە لە ناحیەی کەڵەک کرا لە نەمانی تەحەمول خێزان هەیە لە یەک سەد مەتر سێ سەر خێزان لێ دەژیتن ئەوە کێشەی کۆمەڵاتی لێ دروست دەبیتن لە پارچە لەسەر پارچە زەوی خۆی مافی یەک پارچە زەوی نەبیتن بەڵام خەڵکانێکی تر هەبیتن پارچە زەوی وەرگریتن ئەو زوڵمەی ئێمە لەسەر دانیشتوانی قەزای بەردەڕەش و هەرچێ ناحیە و نەوت و گوندەکە بەردەوامە. کەمینەیەکی زۆر کەم هاوڵاتی دەرەجە یەکن، زۆرینەمان هاوڵاتی دەرەجە دوونە، ئەوەش ئێستا لەو ماوەیە شاهید لەبەرچاوە، پۆل پۆل لە گوندی خێلەکی، لە خزمانی گوندی خێلەکی دوێنێ و پێرێ و بەسەر پێرێ زیاتر لە 147 کەس پەیوەندیان بە یەکێتی نیشتمانی کوردستان کرد، گوتیان ئێمە زیاتر لە 20 ساڵە خزمەتی پارتی دیموکراتی کوردستان دەکەین، دەوێتمان خزمەتی ئەو حزبەی بکەین کە ئێمە تاکو ئێستا ناحەقیمان بەرامبەر یەکێتی نیشتمانی کوردستان کردووە، کە بە هەموو کارەکان لە سلفەی زەواجە، لە بیمەی بێکارییە، لە تۆڕی کۆمەلاتییە، بەڕنامەی یەکێتی نیشتمانی کوردستان بوو، ئەو 150 هەزاری هاوکاری فەقیر و هەژارانە، ئەوە یەکێتی نیشتمانی کوردستان بوو، ئێمە دەوێتمان پەیوەندی بە یەکێتی نیشتمانی کوردستان کەین. جگە لەوە ئێستا لەو کات و ساتەی کە ئێستا من لە بەڕنامەی بەڕێزتاندامە، لە ناحیەی ڕۆڤیا پێگەیەکی جەماوەری بەقوەت، یەکێکە لە کەسایەتیە ناسراوەکان بە ناوی مام ئیدریسە، لە خێلەکیان مام عەبدوڵایە، موختار لە ئاکرێیە و بەرپسێکی باڵای ئەفسەرێک یەک لە ئەفسەرەکانی پارتی دیموکراتی کوردستان زیاتر بە لە 476 ئەندام لەو هەفتەی پەیوەندیان بە یەکێتی نیشتمانی کوردستان کرد. ئەوە بۆ چ دەگەڕێتەوە؟ بۆ ئەوەی دەگەڕێتەوە ئەو غەدر و غدوریەتەی لە هاولاتیانی قەزای بەردەڕەش کرایە، من لە ئێستەوە پێ دەڵێم ئێمە ناڵێین هەوڵ دەدەین، دەلێین بەسە تەحەمول نەما و کار دەکەین بۆ ئەوەی ئێمەش ببین بە هاوڵاتی دەرەجە یەک، نەک تەنها ئەندامانی یەکێتی نیشتمانی کوردستان، هاوڵاتیانی سادەش و هاوڵاتیەکانی کە سەر بە لایەنە حزبە ئیسلامە سیاسیەکانیش ببن بە هاوڵاتی دەرەجە یەک، لەبەر ئەوەی ئێستا سەردەمێک حکوومەتی بەعس کە لە ڕەگەز عەرەب حوکمیان لە ئێمە دەکرد، ئێستا بەڕیوبەرەکان کوردن، کوڕی کوردن، خاوەن بیر و بۆچوونێکی کوردن، دەوێتمان حکوومەتمان یەکسان بیتن، لەبەر ئەوەی حکوومەتیش مافی هەموو هاوڵاتیکە، بۆ هیچ پارتە سیاسییەک نییە لەمەو دوا بڵێتن من حکوومەتم، حکوومەت ئی هاوڵاتیانە. مامۆستا گیان تە ئاماژە کەرم مادە 140 من دەستپێکیژی جەنابتە دیار کرد کو دو خوڵێ دەرباز بووی مادە 140 ما هەلاویستی ما معلق. هەوە چ ئالیەتەک دێ هەبیتن، چ گەرەنتی هەوە هەیە کو هین مادە 140 جێبەجێ بکەن؟ حەتا نوکە چ قۆناغ، چ مەرحەلەش مادە 140 هەکەر ئەم بەحسێ دەڤەرا شێخان بکەین تایبەتی چ کیش مەرحەلە دەرباز کرینە و هەوە چ گەرەنتی هەیە بدەنە خەلکی کو ئەم مادە دێ ڤێ مەرحەلێ دا ئان بژین ڤێ ڤێ دەورا پەرلەمانی دا دێ هێتە جێبەجێ کرن؟ وەڵا سەیدا میکانیزما دەستێ مەدا بەغدای ئەم شێم کار بینین. قوەتا مە خەلکێ تابعی مادە 140 کە دە قەوەتا مە چی بدە توێرێدا دەعمە هەر کەسێکی کورد پەروەر بەغدایدا دەعماوی خەلکی بکەتی عایدی مادە 140 ئەمە میکانیزمێکی مەزنە یا دوێژی ئەم بشێن علاقاتێت خۆ یلگەل برادەرێت خۆیت عەرەب بەغدایە چی شیعە بت چی سوننە بت ما علاقە بسیراعەکی وان نینە. ما علاقاوت هەین علاقاتت خۆیت شخصی تایبەت گەل شیوخت عفوا بس قوسك يعني حتى انه اثبات بوي كو لاينة عرب همي دجي ماده 140 چ سنة چ شيعة يعني حتى انه كسي استعداد ندر بريا پشتوانیا کرد بکرد بو جێبەجێ کردن وی مادەی. سەیدا ئەسنا گەل هەندێ مە سەداسەد خەلکێکی هەی دبێژن کورد ژی بترش مە حەقێ هەی بێ ئاخێدا بژین کوردە دوێن حەقی خۆ هەبن مافی خۆ هەبتن هەر کەسێکی ژی دستوری دا دستوری واضح هەر کەسێکی ضمنێ حەجمێ خۆ. Min ê hecmê xwe çi nabit ez bi tiş hecmê xwe dawa heqê xwe bikim. Hindek menatiq li cinûbê Iraqê he yê teyên her dîsa dikevin zimnî zimnî madde 140 da. Li wêrê boçî hatine çareserkirin li deverê me nehatine çareserkirin. Seydayê min heta vê gavê jî menatiq beyna Kerbela û Necef heta vê gavê jî nehatine helkirina. Hel nihayî ewan jî hel nihayî heta vê gavê pêk nekirine. Erdê xelk aîdî Simawa, aîdî Necef, aîdî Kerbela ava têkiliyê kin, hidûdê tê kin bes heta vê gavê jî nehatine helkirine. Baş e devera Şêxan de dê zivir me vet nav sinorê devera Şêxan de. Devera Şêxan de tête gotin ku hejmareke herî zor a bîrê nefteyê têne kolan û xelkekê zerarmend e. Ev pirsyar ez bar dikim dê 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 meşmûlî cana bide jî ketin dê dê Seydayê min ez dê tamir jî kem. Yanî li vêrê vêrê ev ev bîrê têne kolan. Şêweyekî qanûnî ye, xelkekê mustefîd e. Ew ew nefta bûkê tête derêxistin û berevkî veçîdin. Hewa zanyarî ser hene yan ne? Wekû Meclis Niwab dê heq hebî tedexulê dê da biket? Seydayê min em ez bi xwe berî du sal e mecmûek suhufiyet me xwe dabûne yek ala esas cerîda mecellek wesîleke îlamî derêxin misteqil ne bi ser çû parta ve. Berî du sal e min gote wan ez recayê ji we dikim hûn wek xelkê şêxan hûn menî ne mewzûî mewzû xas e bi taybet bi xwe. Du mewzûa vê hûn îthare bikin çunku xelkê şêxan bin vê te'da van her du mewzûa dayê tête kirin zulma xelkê tête kirin fewasta van her du mewzûa. Mewzûek jê meclis beledî. Meclis beledî ê sivin hate îxtîsab kirin şêxan hate îxtîsab kirin li Iraqê hemûyê meclis beledî vehî bes lê sivinê meclis beledî nîne. Boçî nîne? Nizan. Kî sebebe nebît yanî? Hikûmeta mehellî ye, hikûmeta Hewlêrê ye. Yanî şêxan îdariyên tabiî Neynewa ye. Neynewa hemiya mecalis beledî xwe teyên. Boçî? Qedîm e. Boçî? Boçî? Madda 140 e vê gavê Seyda Emin. Vê gavê şêxan madda 140 e. Ma min Baş e gote Şingalê gote meclis beledî cenabê heye? te wextê dibêj nema wîn aîdê Bexdayê ne em çîn dawa Bexdayê bikin me ev tişt ne şêxan divên bo me bêne kirin dibêjin ona aîdê Hewlêrê ne kaka me hikûmetê waya qaymuqamê waya midîr şurtayê waya asayîşiya waya hûn û têne çî der mesela xelk jî xelkek jî heqa madda 140 dewrê xwe nehatiye welgirtin madda 140 hatiye îhanekirin ji qîbelê me jî û ji qîbelê Bexdayê jî. 2002 ez çûm hindek muhawelat min kirin xelkê 2012 hindek muhawelat me hat me kirin înan hindek erdê xelkî yê aîdî wezaret maliyê me behs kir gotî bi zivirîn bo xelkî senata çêkin cenabê muhafizî lijnek teşkîl kir û ew lijne bi wacibê xwe rabû careke dî sekinan neve ez çûme dev seydayê qaymuqam rehma Xwedê lê bîtin Min got ew boç sekinande ve kaka ve heqê xelkî ye eva qerara Perlemanê Kurdistanê me aîdê Kurdistanê ne heke me aîdê Kurdistanê ne ew ê qerarê we çi ne gotî we boç sekinan. Heta vica vica heta vê gavê jî berdewam nî muracaeyê biketin. Heger heger bi kurtî behsê we bîrê hebûna bîrê nefte bikey. Bîrê Yani mutadarrir li wêrê kiye û mustefîd kiye. Bo Min bo te gotî du mewzûa min got bi îlama mustaqil îthare bikin. Mewzûek jî ewa bû mewzûê meclis beledî. Em me bîrê di naftê vê gavê seydayê min qeza Şêxan Hemiyê ela esas bi hesab malumatê min 79 bîr lazim bêne kolan gel uqûdê li gel şerîkata wan heyn 79 bîr bêne kolan. Xelkê Şêxan vê gavê heta vê gavê hisseta wan çi ye ji wan bîra? Ewelen hezatê di erdî ne, xaniyet wan hemî derizîn, teşequq çêbû, gelek jê heriftin, eva hisseta faydê xelkê Şêxan ji wan bîra kolana wan bîra kirî. Faydê di wê xelkê me yê nav kur em dibêjin ê xelkê Kelekçî û Qesrokê wan dira bi zimanê me yê berê me digotê nav kur. Xelkê nav kurê jî wextê wan bîra û xazata deneşûlî û agirî berdenê bi deha roja dî heritî ji misteşfê xêzan û piçûkê di kiçikok û ew baedrê her wisa. Yanî hesata xelkê şêxan ji wan bîra heta vê gavê xazat samena wa hezatê tardîna erê bo jî ma wextê em tehemula vê vê xesaretê dikin mana me jî vet hiseteke melmûs xelkê şêxan pê bihisit ji ber wê hindê eva misteşfeke muhterem bo me hate avakirin eva şarih bo me hatine avakirin cisir bo me avakirin. Em dê wê herîn bo sêdê Samir. Xazat, dîkêl, kerestên jehrawî bo xelkî, xaniyê we bi derizin, bîvelerz çêbin. Û. 78 79 80 bîrê di gazê li deverê bihêne danan hîç mifa bû wî xelkê nebî ji bilî evên ku Seydayê amaje pê kirî. Erkê civata parêzgehê dê çi bîtin? Dê çawa şêt berevanî ji xelkê ketin? Dê çawa şêtin bijîn garantiyê detin ku ku ew xelk beşdar bibîtin di dahatê wê neftê de yan beşekê dahatê wê neftê bû wî xelkî jî bîtin? Min pêş cevabdanê ew pisyarê min لێرەوە بە هەموو بینەران و بە دانیشتوانی سەنتەری پارێزگای دهۆک و هەموو قەزا و ناحیەکان دەڵێم ئەگەر کاندیدانی یەکێتی نیشتمانی کوردستان چونکە بەڵێنیان داوە زۆربەی کاندیدەکان ئەگەر بن بە ئەندامی ئەنجومەنی پارێزگای دهۆک وەکو ئێستای ئێستای ئەو هەڤاڵانەی لە ئەندامی ئەنجومەنی پارێزگای دهۆک نابن بێدەنگ بن، کڕ بن، بەڵکو من یەک لەو کەسانە دەبم بە سێ شێواز داواکاری خەڵک جێبەجێ دەکەم، یەک، بە هاوکاری هەموو هاوڵاتیەک کە قەستی ئەنجومەنی پارێزگای بکات و ڕاپەڕاندنی کارەکانیان ئەگەر جێبەجێ نەکرا چ وەکو حکوومەت چ وەکو دەسەڵات فشاری ڕسمی بخمە سەرێن ئەگەر نا من بە دەنگی خەڵک دەچمە ئەنجومەنی پارێزگا شان بە شانی هەموو هاوڵاتیان ڕێژەیەکی زۆر لە هاوڵاتیان خڕ دەکەمەوە مزاهرەیەکی ئاشتیانە ڕێگر دەبم لە بۆ ئەوەی جێبەجێ بکەن ئەو ئەو کات و ساتە نەما کەس نازانین داهاتی پارێزگای دهۆک لە کێیە بۆ پارتی سیاسی بەکاردێنێتن کەسی بۆ نیە قسەی بکاتن ئەو لە بەنسبەت ئەو بیرە نەوتانەی کە بە چاوی خۆمان من نزیکەی نزیکترین بیری نەوت لە مالی من 700 مەترە ئەگەر کەمتر نەبیتن من تێرم لە دووکەڵ و لە غازاتی سامە و ئیشباعەکی جدیم کردیە بەڵام ئەوەی کە بە چاوی خۆم دەبینم ڕۆژانە بە سەتان تانکەری نەفتی ڕەش لەبەر چاومان ئاودی دەکرێتن بۆ ئەو دوی ئیران ئەو پارەی کە کە یەک ڕاگەیاندنێک بۆی نییە و ناکرێت بڵێتیش کە ئەو ڕانگەیاندنی بە ئۆپۆزسیۆن خۆیان دانا ڕاگەیاندنەکانی معارەزە کە سەردەمێک باسیان دەکرد ئێستا خۆیان لە دەسەڵات دانایە ئەوانش ئێستا ناوێرن باسی بکەن بۆ بۆ بەیری چەند کەسێکە و ئێمە بە هەزاران کەس. یەعنی سنوورێ بەردەڕەشی دە مەجموعەکە ڤۆ بیرۆ ئێتەین. ژمارەکی زۆر بیرمان هەیە. بە پێ بڕیارێکی لە پەڕلەمانی کوردستان کە دەرچوو بیری نەوت لە هەر مەرکەزێکی جوغرافیە بیتن دەبێتن خزمەتگوزاری پێشکەش بەو شوێنە بکاتن. لە پترۆ دۆلار 15 دۆلاری. جگە لە پترۆ دۆلار بڕیارێکی دیش هەیە جگە لە پترۆ دۆلار خزمەتێک پێشکەش کاتن. ئێمە وەکو لە قسەیەکی عەرەبی دەڵێن قطرە من البحر چەند پڕۆژەیەکی گچکە کە هاوڵاتیان پێکەنیان دێتن، ڕێگای گوندی گەلوگ، ساحەی بەنێنان، مەجاری ناو بەردەڕەشی، ئەوانە بە پارەی نەوت، پارکی بەردەڕەشی، یەک دوو قاعەمان هەیە کورسیەکانیان بۆمان دانایە، ئەوە ئەگەر بێت و. ئێ باشە دروستکردنا جادێ و ئافڕێژێ و مەلعەبێ هەکە پارەی گازێ بیتن و بودجا قەزایێ بخۆ کیڤە چیت؟ بودجەی قەزا من دیاریم کرد 215 ملیار لە ساڵی 2007 تا 2011 215 ملیار و 873 هەزار دینار دیار نییە 115 ملیار خەرج کرایە بۆ قەزای بەرز ئەو مای ئەو پێ ساڵە باشە ئەو بودجە زەبەلاحە کە لە ساڵی 2013 145 ملیار دینار بودجەی قەزای بەردەڕەشە لەو 145 ملیارە 145 ملیارەکەی ئی پترۆدۆلارە. باشە 145 ملیار دینار جەنابی ڕئیسی وەحدەی ئیداری کۆنگرەیەکی ڕۆژنامەوانی بۆ گەنجانی قەزای بەردەڕەش دانیشتوانی قەزای بەردەڕەش بڵێ کاکە من 145 ملیارم وەرگرتیە کاکە سەتا پەنجای بخۆ سەتا پەنجای بلێ ئەو پڕۆژانەم پێ کردیە کوا پڕۆژەکانمان بگرە بە یعنی گرنگترین ڕێگامان ڕێگەی بەردەڕەش ناحیە یعنی نەک گوندەکان ناحیەی دارەتوو بە سەتان تا سەتا دەگەیە، ڕێزم بۆ بەڕێوبەری ناحیەی بەردەڕەش هەیە، عەفو کە دارەتوو هەیە، بە چ ڕووەکەوە سەردانی ئەو ناحیەی دەکاتن، ئەگەر ڕووی هەبیتن سەردانی ناحیەی ئەوێ ناکاتن. گوندی گربدەو یەکێکە لە گوندە دیرینەکانی، گوندێکی زۆر گەورەیە، تاکو ئێستا لە 91 ەوە تاکو ئێستا یەک پڕۆژە بە تەحەداوە دلم یەک پڕۆژە لێ کرابیتن. گوندەکانی ئێمە هەمووی قیرتاو نەکرایە، گوندەکانی ئێمە دوورن لە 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 بواری تەندروستی وێرانە، لە سەنتەری قەزای بەردەڕەش خۆدی سەنتەری قەزای بەردەڕەش بواری تەندروستی وێرانە، گەنجانمان گەنجانمان ئەگەر وەرزشوان بیوێتن کاری وەرزشی بکات دەبێت ڕۆژانە بکاتن، بەڵام تیپەکانی ئێمەی وەرزشی دەبیتن لە مانگی یەک ڕۆژ یاریگای بەرگەویتن لەبەر نەبوونی یاریگا، ئەو نەهامەتی ئێمە قەزای بەردەرەش تاکو کەی و تا کەیش بمنێتن؟ ئێمە وەکو ئەنجومەن ئەگەر ببێت و وەکو کاندیدانی یەکێتی نیشتمانی کوردستان ناڵێین بەس ئەو ئەو وشەی بەتاڵ کەین بڵێن هەوڵ دەدەین، نەخێر هەوڵدان. کڕبوون، بێدەنگی، ئەوەمان بەسە دەڵێین لەگەڵتانین، لەگەڵتان دەبین بۆ جێبەجێکردن، ئەگەرنا بە حکومەتێکی تایبەتەوە دابنێن، مەجلسێکی عەشائری، دەگەڕێینەوە سەردەمی جەهالیەت، مەجلسێکی عەشائری دادەنێین و داهاتەکەی بدەنە ئێمە، ئەو کاتەش با ڕاگەیاندنەکان بێن چ خزمەتگوزارییەک لە قەزای بەردەڕەش دەکەن. دیارە ئەڤە هەمی کێشە و گرفتێت هاوڵاتیانە ین کو هاوڵاتی دڤێتن بو بێنە کرن. ئەڤجا چ کاندید بو جڤاتا نینەران بی چ بو جڤاتا پارێزگای بی چ جی بو پەرلەمانە کوردستانێ کو هەیڤانە هەدە هاتینە کرن. مە پچێکێ گەل جەنابێتە بەحسێ مادە 140 کرد. مادە 140 نهاتیە جێبەجێ کرن حەتا نوکە. میکانیزما جهه ئینانەوێ حەتا نوکە یا ڕوون و زەڵال و بەرچاف نینە. Ji bilî wê hindek kêşêdiyên meztir di navbera Hewlêr û Bexda de hatine dî, ew jî ku li cihê çareserkirina mada 140 û bodcê pêşmergehî û evana bodcê herêmê hate birîn, mûçê xelkî hate birîn, li ser axiftina Kak Tamirî yanî êdî xelk nema tehemila ya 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 vî rewşê biketin. Yanî xelkekî bodcê xwe divêt, mûçê xwe divêtin. Ew ca kêşêdî ew ev Seyda bûyîn sanewî. Heseb malumatê min. Hewe hewe çi li bere bikin ku van kêşa çareser bikin ew heku bi erebî dibêjin el el redm el huwe beyne Bexdad û Erbîl. Heseb malumatê min Seyda cenabê te behsê ereba kir hemî dijî me ne û tetelluatê me wek kurd. Yanî du kabîne derbasbûyî de wesa îsbat bû. Ez bi birayê xwe bêjim ew tişta we diyar e em nedikefo bûyn. Me neşiya dewrê xwe li Bexdayê bîn, me neşiyaye cê xwe li Bexdayê bibîn, me neşiyaye xelkekî qane kin. Erê madde 140 bo çi li Kerkûk nehate tetbîqkirin? Ez diçim gel wî xelkî rûnêm dê bêjimê zivirîne 55ê, 57ê, 56ê ka werin ew kî xelkê bo me Samirra û Cinûbî îna Kerkûk kirîne, herêkê qit'eke erdî daye, herêkê 10,000 dolar daye di wextî de, seyare dayne înan Kerkûk kirîne, wan xelka bo me bikin, biban em dê keyne îstîfta. Xelkek wê hey dê dê te îdame ket, ereb dê te îdame ket, tiştê serxwe qebûl nakin kaka. Min biraderek min liqa li gel kir li ez Yani mebesta te kîşk kîşk ew 58 hatine werê bizivirînin neve? Ew xelk ew xelkê zemanê Rijêma berê ki Elî Kîmyawî û ew înayê de xelk texîr demografî di Kerkûk da çêkir. Ew ew xetweke yanî ew ew xelkekî hey de dama me deket hekem em vê qenaetê bi wan çêkin. Wekî kîş layanî bûn em em nebêjin Ereb hemî dijminê me wekî kîş layanî di dama me kin yanî tezrata da. Elaqeta Şîa gel xasatan gel Yekîtî Niştimanî Kurdistan zor bi quwet e. Şîa hedon ke şîayê ser hikmî mesela Nûrî Malikî du dewre ye ser hikmî. Kekê min tu şîa hemî jî neke yek Nûrî Malikî û Tewfîq Ilyasî jî lêk keftin sera hikmî em li muaredê bûyn. Tu şîa bû min neke yek Malikî wê rojê vê çûyê min vê rê jî behs kir. Malikî wê rojê vê çûyê hadîsek çêbû bi hadîseke îcramî çêbû însanek hate kuştinî berî Malikî wê çûyê ke ne reîs wizerayê Iraqê hemî ye reîs wizerayê maleke bi tinê ye. Aşiretekê. Na maleke bi tinê. El demo bi çûyê cih hadîsê el demo bi demo. Muhim ew mewduekê diye bes. Em dê boçî gel yê wekî Malikî me dema Malikî kir. Her me Kurda dema wî Malikî kir heta ew Malikiyê me kire Malikî. Kêşe di vê rê de ye Seyda. Nûke sibahî tu dê dema Emar Hekîm keyî. Û dê weda date te ku tu madê 140 bi te bi cih bîn tu bodca pêşmergeyî û evana. Yanî te çi garantî heye Emar Hekîm jî nefsa heku dibêjin rêbaza ya Malikî nagirî te ve. Axir Kurd pêdivî hindek garantiyan e. Berî çi net nav labê de. Mirov bi zivirta pîçek tarîxê wextê şoreşa Kurdî dest pê kirî her babê wî Emmar el Hekîmî bû, babê wî Hisên Sedirî bû, Îmam Hisên Sedir, Îmam Muqteda Sedir her babî wan bûn tehrîm kirî şerê Kurdan. Şer tişteke û dana mafa an wergirtina mafa mewduekê diye. Yani belê mana ew xelke heke îman neba bi heqê Kurda û wicûda Kurda ew ew îmamê bi vî mistewayî mistewayê bilind di eqîda xwe de tehrîmê na fetwê nade tehrîm ketin. Di vê gavê jî em dê Kes qebûl naket. Însanê mutedeyîn bitin, dînî muteemmiq bitin, sunne bit, şîe bitin qebûl naketin, zulm çê bitin. Bes wextê tehrîfê bikin ji diyanetê ew behsin axir. Yanî tehrîma şerê Kurda ku di wextekî de Sedrî yan yan Behrul Ulûm yan. Êkî kirî ew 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 bes e bo hindê ku evrûke. Ne bes e vê em jî rabîne ser xwe bi kêr xwe bên seyda. Aha kêr xwe bên. Nûke di ser vî mewduî careka dî zivir me ve. Mewduî Malikî min gotî ne reîs wizerayê Iraqê xwe hesab kir reîsê min elaqatê xwe şexsî gel eşîreta Şemmera el Ezîziyê min mewduî te hediye kirî û bo melumatê te duhînê jî pêk hatin. Ser mewduê. Duhî pêk hatin jî. Yê yê mulazim. Yê mula yê mulazimî. Mulazim Ehmed bû. Duhî wefdêt Kurdî li mala wan bû, li dev eşîreta wan bû û pêk kirîn jî û hindek tiştê dî xas jî wê tê neşên niho bêjim. Dê bêjim. Baş. Berêz. Ez war dikim li pêşî kêmtir salekê dîsa li divegerme ve ser nerazîbûn û diltengiya xelkê devera Berdereş. Hindek xwepêşandan hatine kirin, hindek xirvebûn hatine kirin. Heta xelkekî li wê daxwaz kir gotî em dê sinorê parêzgeha Duhokê cuda bîn û dê xwe wêxîne ser parêzgeha Hewlêrê ve. Ev e bi wê rê ve diyar xizmetguzarî û kêm û kasiya yan jî wekî hindeka bangeşe bû kir hingê ku ser mesela zimanî bû badînî û soranî û tiştê tosanê bûn. Heqet her kesek bi her zaraweyek bîtin bes kurd bîtin bêtin xizmetê qezayê Berdeş bikat ême pêşwazî lê dikin belam xizmetêkman bikatin دیار بوو هەڤاڵانی ناحیەی کەڵک لە نەوتێکەوە تاکو ئێستا خزمەتگوزاری لە ئاستی پێویست ناڵم هیچ نەکراوە بەڵام ئەو خزمەتەی کرایە دەکا هیچ نەکراوە بێزار بوون دا ئەو پارچە زەوی هەیانە دایان بە خەڵکانی تر لێرە یەک شت هەیە و ئیزافەت لە بۆ قسەی قسەکانی کاک حوسێن کورد هاوڵاتیەکی عاتفینە زوو خۆش باوەڕن من من ئەو خۆپیشاندانەی کە پێش ساڵەکە کرا بڕیار بوو مانگی یازدەی ئەو مانگەی کە دووبارە بکراباوە دیار بوو من وەکو کاندیدێکی نیشتمانی کوردستان ئامادە بووم ئەوان بڕیاریان دابوو سەرجەم پۆستەرەکانی هەموو لایەنە سیاسەکان بدڕێنن من وەکو کاندیدێک ئامادە بووم نەک پۆستەرم بدڕێتن بچم لە نیو خۆپیشاندانەکان هاوکاریان بم بۆ بەدیهێنانی جێیەکانیان تاکو ئێستا بەڵێنەکانیان جێبەجێ نەکراوە ئێستا خەریکن گەمەیەکی سیاسیان لەگەر بکەن بڵێن ئێمە ئامادەینە پارچە زەویەکانتان بدەینێ تەنها ژمارەکەتان دەینێ ئەوە لەلایەک لایەکی دی باسی کورد و عاتفەت دەکەین کوا ئەو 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 کەسانەی کە کە بەڵێنیان دابوو من شانازی دەکەم کە من کاندیدێکی نیشتمانی کوردستانم لە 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 هەلبژاردنی ڕا پێشی پێشووتر بەڵێنیان دابوو سلفەی زەواج خانووبەرە ناردنەوەی خوێنکاران بۆ دەرەوە بیمەی بێکۆمەڵاتی ئەوانە بەڵێنیان دابوو لە حکوومەتی کابینە پێنجەم جێبەجێیان کرد ئەمڕۆکەش ئەوەی من بەڵین دەم بەڵێن بتن لەگەلیان بم هاوتا بم شان بە شانیان بم سەبارەت بە کورد و عاتیفەش من پێت دەڵێم کوا ئەو کەسانەی دەیان گۆتن شیرینی نەوتان پێ دەین و دەنگمان پێ بدەن ئێمە شیرینی نەوتان پێ دەین کوا دایک و خێزان و ژنی کاممان خێزانی کاممان کە کە زۆر لە لیستەکان بانگەشەیان دەکرد دەگوتن ئەگەر متمانەمان پێ بدەن ئێمە مووچەی مانگانەتان بۆ دەرەکەن ئەوە لە لایەک لە لایەکیش بانگەشەیان دەکرد دەیان گوت سەتا هەشتای مووچە داهاتی کوردستان بۆ مەساریفی تەشغیلیە باشە نەک شیرینی نەوتمان بینی نەک خێزانی کەسمان ژن و حورمەتی کەسمان مووچەی مانگانەمان بینی ئەوە باسی عاتفەت دەکەین من دەڵێم ئێمە پێویستیمان بە کردارە پێویستیمان بە بەڵێن نییە بێزار بووینە بەلێنەکەن بۆیە من وەکو کاندیدێک دەڵێم هیچ بەڵێنێک نادەم بەڵێن دەدەم ئەگەر متمانەم پێ بدرێتن لە ماوەی ئەو چوار ساڵەی کە لە ئەنجومەنی پارێزگای دهۆک بووم هەموو دانیشتووانی پارێزگای دهۆک و بە سەرجەم قەزا و ناحیەکان بڵێن ئێمە نوێنەرێکمان هەیە نەک نوێنەری یەکی نیشتمانی کوردستانە بەڵکو بڵێن نوێنەرێکی ڕاستەقینەی هاوڵاتیانە بگرە لە لە برایم خەلیلەوە تاکو ئاخر نوقتەی پارێزگای دهۆک کەلەک هاوڵاتی بە هاوڵاتی تەلەفۆنەکەی من هەر ئەو تەلەفۆنە دەبیتن کە ئێستا بەڵام کردەوە بەدەنگەوەیان بێن. مامۆستا تاجیک ماوەی دەقیقەکێ هەی کو تو بێژی چ پەیامەک هەیە بو دەنگدەری بو بینەری ئەگەر د ڤان هەلبژاردنان دا تو شیای. سەیدا وەختێ ما هەمێ ما بۆراند بەغدای و ئێسڤنێ بە وەلا ئەس کوڕێ ئێسڤنێ ما. مەبەستم ئەو بوو. کەرم کە. ئەس کوڕێ ئێسڤنێ ما بەس ما دەمێ خو هەب پاراوتر ئەڤە کرد ما خەلکێکی هەی محافظة نەینەوا بشکل عام نە بەس کورد متضررن مادە 140 دا مەدڤێتن ئەو مادە 140 ضغطێ وێ ژی و سەلبیاتێ وێ ژی سەر برایەت مەیەت عەرەب ژی رابتن. Belê. Bes me didin peyama xwe ma wê deqîqekê de çunkî wextê me bi dimahî hat kontrolê. Erê behsê xedemata ma me behsê xedemata nekir xedemat tiştekî gelekî muhîm e me behsê şingarê nekir vê gavê ji tên hat behsê neşên vê avê vexwem kirin. Behsê Xerb Dicle hemî ne bes şingarê Beac e û Rebîe ye û Tela'fer e û xelkê. Eva diziminî bernamê lîsta heva daye ku bo bikin? Bernamê min ê şexsî jî û eva hene tewcîhatê di listê de jî liste jî. Lê dimahiyê rêzdar Husên Mer'an Micêwer jima kandîdê jimare 5 ji lîsta 266 û berêz Tamer Mihemed Reşîd kandîdê jimare 17 ji lîsta 77 Spas bo delîva hewe û bi xêr hatin ser seran ser çavan. Spas Heta dîdareka dî her şad û kamran bin. Spas.